طلع النيفو
plus abstrait. Une mission qui va engager Marakabed. À la fin, en fin de compte, il dit pour construire la communauté Hedeya. Et il reste donc, Awa Kifesh, l'Abed, elle va adhérer Marak. Le projet. Très bien. Donc, déjà, Khali, un exemple de ta mission, de ta projet. Pour commencer à définir ce qu'on fait mon âme. برشا ما فهمناش شنو هو البروجي نتاعو شنو يحب يعمل معاك اكزاكتومون كاسكي وين يحب يهزني معاه كيف نقول لك اللي انا اول حاجه الميسيون نتاعي هي باش نغرم معايا العباد بالبحر وبالبروجي اترافير اون انيسياسيون باغ اكزومبل حكينا اكزومبل تاع ايكول اترافير اون انيسياسيون لو موند subaquatique, des activités, des certifications que je t'emploie, à travers l'engagement et la connexion d'une communauté, à travers une application par exemple, et les bichetrim, abed, marumin kivna, et les bichetrim, on va échanger des informations, des commentaires, des actions que je t'emploie ma terre, nefshi ou hamalet. Je vais partager معهم la découverte de les beautés cachées et les fouques les mains ou les tartes. Tout ça pour rendre les plages de terre la plus attractive, un fond marin plus riche et une terre encore plus saine. La niche non est là. قاعد نسكن معاكم نسكن في معايا في جون في افونتور في في ايماجيناسيون نسكن معايا العالم الاخير والاكسبيريونس كي فاميت باش تعمل الكل تتلم اوتور دون كوز كومون وتلاحقوا لي ديفينيسيون اللي انا قلت لهنا مانيش نحكي على حاجه تكنيك نحكي على جي ايماجيني ان بروجي اون ايكول اللي هي باش تكون ليمور دو ريسك البروجي النافير اللي عملت هو باش يبقى الناس باش تفوز بكثره من الناس نغطسهم يعملوا سيت يتعداو معناتها من سيرتيفيكا لسيرتيفيكا يتعلموا يغوصوا اي اون تو جو بارتاج معاهم البرامج نتاعي يبون فير واحد لو كونستا نتاع الوسخ اللي على الشبوط وبالترانسفير تاع الكلاس وبالاكسبيرونس هذيك يكون ترونجاجي معايا في الكوز نتاعي اللي هي معناتها السونسيبيزاسيون واللي هي ال ال كيفاش نقولوها يعني البور ديفوند تاع الارض هذايا اللي هي اللي اون دونجي بون هذايا اي لا جو سوي اون تران دو كومونسي باش نخدم البلاتفورم دو لا مارك البلاتفورم تاع الماركه هو البوان دو ديبار نتاع اي بروجي تاع براندينغ البلاتفورم هذيا مش سي با فريمون البوان دو ديبار فما جوست اون ايتاب غالا اللي هي باش تخليني نجم نبدا اللي هي لا كوليكت انفورماسيون باش نجم جو ديفيني ميسيون جو ديفيني اون فيزيون وين نحب نمشي بالبروجي نتاعي بكري فما جروب سكيت Parce que non, quand au niveau local, voilà, je peux me projeter à une place à ma. Donc, mais c'est important que je te parle de une vision. Lui, il est très petit. Voilà, quand je te dis un exemple d'un bateau, on a vu à la fin, imagine, il dit Raïs, car il souffre pour une imam, mais je suis un petit. كيما عمل عيان من الناس ما نمشي هكا نصبح في العباد في كريسي
كي تبدا عندك فيزيون واضحه وين تحب تمشي وين تحب تهز البيزنس شنو هي الايماجيناسيون تاعك تاع العالم هذا وانت شنو هي البارتي اللي باش تساهم فيها في هذه الترانسفورماسيون اللي تحب توصلها كي تبدا عندك انت فيزيون بعيده وشو هما الاوبستاكل باش تبدا تنافيغي وتسكيف الاوبستاكل هذوما باش تخدم للرياليزي الميسيون تاعك une mission claire qui tu vas bien la définir, je te traduis, tu te projettes très loin, ou quelle projection indique, je te traduis par carrière, ou tu traduis une tactique d'agilité, je te dis, tu manipules une mission l'émission claire qui va travailler. Les valeurs, je nomme les valeurs par le marque, qu'est-ce qu'elle défend, je nomme le projet auquel elle tient, la protection de la nature, الغرام ان فومارا بلو ريش لا كوز اللي نسبيها التراب اللي دافع عليه هو هذاك اللي باش يخلي العباد تونجاج معاك خاطر غادي وانت باش تمسهم خاطر غادي وهو باش يحس اللي انت قريب حط روحك تحط روحك انت في الوسط حط ديما يعني البروسبي او الكليون هو اللي في الوسط كون انت customer centric. C'est pas ton business, il est, pas là, il est là juste pour faciliter et pour donner une solution de la clientèle بشيخ المختار هو. Donc, et en fin de compte, Kanta, facilitateur. Le positionnement qui m'a pas mal donné, il est qu'on a une mission commune, mais qu'on a qui fait choix de l'angle d'attaque interne. باش يبعد على لي كونكورون الاخرين على خاطر تحب ولا تكره اون فان كونت اون فان كونت مي بين سيرين اللي هو يحب يجيب اكثر العباد المغرمه تاع الحراك وكي سون سونسيبل كيسيون تاع البوليسيون مي بين هو اللي يحب يجيبهم مي بين نسيت شكون اللي حكى لي على البوم هشام محمد Il y a des gens qui ont tous les gens qui ont découvert. En fin de compte, tu es un concurrent. Tu es un concurrent. لهنا نحكيو على الاركتكتور تاع الماركه كيما حكيت لك بلي ميتا عندها فيسبوك هذيك الناس هذيك ساسكي كويس ساسكي في اللي كي فين تي ديفيني الميسيون تاعك يخليك انت تو بروجيت تقول تيان السوليسيون للبروبليم هذايا عندي كاين سوليسيون علاش نعملها براند على روحي للبروبليم الاخر عندي سوليسيون اخرى باغ اكزومبل انت لهنا سيرو بيسوكال سي بوشتي حتى شيء ما يمنع كونك تجي تبدا عندك براند باش بوفير ديكوفري المجرم وبراند اخرى للترانسفورماسيون اي دي بي تحت شنو هي تحت من كاسكيت من مارك مير وهذا شنو يعمل جوجل ولا ميتا انستغرام فيسبوك واتساب ماسنجر كلهم دي برودوي ديفيرون دي براندينغ ديفيرون des cibles différentes. Mais le colombien est une casque, une marque. Quelqu'un essaie de connecter. Donc, vous allez me faire un tour. Rajoute une connexion.
هو التعليق من ذهب يعني. جاءتوا حتى نجرت أما سيكي بكم سيكي متعتبه